سلام دیوان، یک رندے پدا من حاضر گوں مئے استاد۔ استاد پرویز کاشاپی۔ استاد پرویز کاشاپی، تو مرچی کو اتکگے، کو انت؟ مرچی ما اتکگاں دا جا گانا جنگا۔ واہ یار۔ تو ای بند استاد۔ تو کم زور ای پک کنگا، تو نہ جانگا سنگت۔ یار استاد۔ استاد ہر چو مکنے یار۔ فرمائش کتا۔ ارشاد۔ مجروح۔ ہاں۔ اور استاد نثار۔ دگہ۔ اور کنگ صاحب۔ ہاں۔ عبداللہ جوش۔ واہ یار۔ پرویز مام کاشاپی۔ تو اور ہے گو؟ اور ہے گو لازم۔ من نادر یار۔ چیزی بی بی قوم واسطہ۔ ڈبل بل بی بی۔ ہاں، ڈبل، ڈبل لازم۔ ہاں۔ واہ یار۔ منت واراں، پلے راج فرمائشیں۔ واہ یار، راج۔ پلے راج فرمائشیں۔ اسے گانا، شعر گانا کا یا؟ گانا ایک ساز کنا یار۔ ساز کر گیا۔ ہاں۔ واللہ۔ بس، بس، پرویز پادا نو پادا، بس۔ پتہ نہ ما نادین تو سنگ جلان یار نو سنگ۔ سنگ دین۔ آتکی وجہ ہے تو وسیتی چارگا بلے ایشا کسانی ٹکر کو دی۔ کوئی دیتا، کوئی دیتا میں سنگت کوئی چکا۔ ایر نیانی۔ نو کے بھی کہ ایر کہاں ہے۔ یا نو اشا ایک عمر ساک ایر کا سلامتی پتہ ما وادی شیسا انشاءاللہ۔ ماشاءاللہ، باز باز ماشاءاللہ جاگہ ہمودا ہے۔ انشاءاللہ مزید شما پیش داریں۔ سنگت واجہ ایشی توستگا سک۔ ما برزا بوتگی سنگت۔ شما سنگتا ایشی چی بستری جاگہ شما رو بری۔ انگت؟ انگا روش مبوکی مگچی ساری روے، من چمیشہ شما روش جلدی بیا۔ تو زر منی کشگ ء دمبا ہے؟ اے نہ، ہچ نہ بی یار۔ بلوچ ء پہ کوہ چی بی؟ ما پیدا بوتگیں کوہ۔ کوہ بوتگیں۔ او میں مرگی ہم پہ کوہ بی انشاءاللہ۔ من دیستوں جنے کی دلبری، اللہ جانی بے مٹ و آ بے دروری۔ گوں بالاد و ڈلا کالبی، اللہ جانی گوں بچکند و نیاداں وش تبی۔ من جست کت کجے تو مردمے، اللہ جانی داتی جواب کوہ بنے۔ من جست کت بگوش ناما گلی، اللہ جانی داتی جواب کے سملیں۔ ہائے، من کایاں تئی مہمان باں، من گوں قہریں زمستانی شپاں، گردیں جواب دردانگا، چکاس پرچا شوانگا۔ من پاچنے پر تو کشاں۔ تو زران بیائے چو مئے لبا، ہما روچ باری کدی بی بی دل واہگے کہ دریت شپ دو چارے ما پدی بی بی۔ وتی زاریانی زینگا، واجہ مجروح۔ وتی زاریانی زینگا گوں زہیرا سنگتی لازمیں دوری من بباں۔ دوری تو ببے۔ امان جان، دوری گنجیں 14 صدی ببی۔ ما سلامتی وادی شیس ہمشیں نزدیک کتا۔ او باقی نثار عادل صاحب استیں، وشیں توار گوں مبارک قاضی صاحب ما یک غزلے ہم گوش داشت۔ او باقی انشاءاللہ وادی شیس استیں تہی نیمگا ما رویں، ما کوہانی تہا کمن دیوانے کنیں کسانے و دیوان ء چہ پد انشاءاللہ گڑا واتر بیں واپس پہ وتی منزل ء نیمگا۔ شمئے ہمراہداری ء و چارگ ء لک منت۔ سلامت بات ئے، است بات ئے۔ حال نیا مپا ترا مجروم دائما، بے حال نیا مپا ترا مجروم دائما۔ منا نو جندے وشیاں سستا جتا کتا، منا نو جندے وشیاں سستا جتا کتا۔ یاتاں گوں گران لے، یاتاں گوں گران لے، من زندے تباہ کتا۔ سنگتانی واہگانی پدا واجہ امان کنگ، واجہ پرویز کاشاپی، واجہ استاد مجروح، واجہ عبداللہ۔ موسمی بیت بدل اچ تو پد زندگی۔ واہ یار۔ موسمی بیت بدل اچ تو پد زندگی۔ لبز کوہنیں منی نوک باں شاعری واجہ استاد مجروح، واجہ پرویز ناز کاشاپی اور عبداللہ جان و امان کنگ ءِ واہگانی پدا۔ مہران تئی وامدار استاد۔ لاڈی لے لڑی بیا او بیا، تمپ بانڑی بیا او بیا۔ واہ یار۔ ما ہمشی وادی شیس ءِ کوہانی تہی نیمگ ءَ جاگہے نشتیں، کسانیں دیوانے کو، نند و نیاد ءَ چہ پد ما در اتکگیں پہ انشاءاللہ وتی منزل ءِ نیمگ ءَ راہی کنگ ءَ ایں۔ بلے پیسرا ما رویں انشاءاللہ زیدا ورگے وریں، ورگ ءَ چہ پد گڑا ما شمارا چہ پہلی اور اجازت لوٹیں۔ شمئے چارگ ءِ ہمراہداری ءِ لک منت۔ دائم است بات ئے، وشیانی منگیرا بات ئے۔